ہمیشہ جݙݨ وی شفیق شجرا کمسن بھائی کنے یا عبدالرزاق زاہد، اشرف باقر سئیں کنے جݙݨ وی اتھے حاضری تھئی ہے، اپنائیت ایویں ہی محسوس تھئی ہے جیویں اساں اپݨے گھر اچ آئے ہیں۔ تے ایندے اچ کوئی شک نہیں ہے، ساݙے ݙکھ سکھ وی سانجھے ہن، خوشیاں سانجھیاں ہن۔ اڄ دی بیٹھک ماشاءاللہ سوہݨی بیٹھک حاتم بلوچ سئیں دے ناویں۔ انہاں کوں ماشاءاللہ پچھلے کافی ݙینہاں توں سوشل میڈیا تے ݙیہدے پئے ہیں اور ماشاءاللہ اے ٻہوں اچھی طرح وائرل تھیندے پئے ہیں اور انہاں دا جیڑھا خیال اور تخیل ہے، او ہک اپݨی پہچان آپ بݨدا ویندے۔ اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے۔ تے اڄ دی بیٹھک دے بہانے نال بھائی زوار حسین زوار صاحب نال ملاقات تھی ڳئی۔ انہاں کوں شاید میݙی شکل یاد نہ ہووے، تاں کوئی 10، 12 سال پہلے دی ملاقات اتھائیں ہے انہاں نال۔ اللہ پاک سلامت رکھے۔ تمام دوستاں کوں اجازت چاہندے ہوئے کہ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن جو۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن جل۔ اوندی مونجھ دا شام سویر میکوں پیا اٹھدا سول ہے اتھ گھن جل۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن جل۔ اوندی مونجھ دا شام سویر میکوں پیا اٹھدا سول ہے اتھ گھن جل۔ اتھ کیا ہے، اتھ کجھ وی تاں نئیں، جتھ پاک رسول ہے اتھ گھن جل۔ اتھ بے شک ساہ چھک نظر گھنے، اتھ مرݨ فضول ہے اتھ گھن جل۔ واہ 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 واہ، کیا بات، کیا بات ہے۔ اور تمام سینئر دوستاں دے پیراں تے رکھدے ہوئے غزل دے اشعار کہ اساں نانگیں دے رستے تے رہائے سے بج محبت دا۔ اساں نانگیں دے رستے تے رہائے سے بج محبت دا۔ ٻہوں ہا قیمتی جیڑھا ونڄائے سے بج محبت دا۔ اساں نانگیں دے رستے تے رہائے سے بج محبت دا۔ ٻہوں ہا قیمتی جیڑھا ونڄائے سے بج محبت دا۔ نشئی ہاسے محبت دے پتہ نی کتنے پندھ کیتن۔ نشئی ہاسے محبت دے پتہ نی کتنے پندھ کیتن۔ خدا ڄاݨے جو کے توݨی پڄائے سے بج محبت دا۔ خدا ڄاݨے جو کے توݨی پڄائے سے بج محبت دا۔ اور اساں بتاں دے بت کعبے چوں کڈھ ٻاہر بھکا چھوڑن۔ اساں بتاں دے بت کعبے چوں کڈھ ٻاہر بھکا چھوڑن۔ اساں حق سچ تے ونڄ کعبے ونڈائے سے بج محبت دا۔ اساں حق سچ تے ونڄ کعبے ونڈائے سے بج محبت دا۔ اور اساں سر دا ݙتے صدقہ نظر اوندی عقیدت وچ۔ اساں سر دا ݙتے صدقہ نظر اوندی عقیدت وچ۔ نتاں غفلت ڳلیندی ہئی بچائے سے بج محبت دا۔ نتاں غفلت ڳلیندی ہئی بچائے سے بج محبت دا۔ اساں نانگیں دے رستے تے رہائے سے بج محبت دا۔ ٻہوں مہربانی تمام دوستاں دی۔ اور غزل دے ٻئے اشعار کہ اکھ توں ہنج دا ساوݨ واندھے، ہاں کیوں لاندھے؟ ہائے ہائے، واہ واہ واہ، واہ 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 واہ، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ اکھ توں ہنج دا ساوݨ واندھے، ہاں کیوں لاندھے؟ یاد پراݨا ویلا آندے، ہاں کیوں لاندھے؟ واہ۔ اکھ توں ہنج دا ساوݨ واندھے، ہاں کیوں لاندھے؟ یاد پراݨا ویلا آندے، ہاں کیوں لاندھے؟ دل تاں آہدے رڄ کے روواں، رو نہ سڳاں۔ دل تاں آہدے رڄ کے روواں، رو نہ سڳاں۔ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندھے؟ واہ، بہت خوب۔ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندھے؟ تنگ نظری دے نال زمانہ ݙیہدے اڄ کل۔ تنگ نظری دے نال زمانہ ݙیہدے اڄ کل۔ روح دا رانجھݨ کیوں کرلاندے، ہاں کیوں لاندھے؟ واہ۔ روح دا رانجھݨ کیوں کرلاندے، ہاں کیوں لاندھے؟ اور سٹیج تے ٻیٹھے دوستاں دی نذر شعر کہ ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں ہے؟ ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں ہے؟ کوئی جو غم دا ڳاوݨ ڳاندے، ہاں کیوں لاندھے؟ واہ، واہ۔ کوئی جو غم دا ڳاوݨ ڳاندے، ہاں کیوں لاندھے؟ اور اوں تاں نظر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا۔ اوں تاں نظر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا۔ روز منیرے کاں باندے، ہاں کیوں لاندھے؟ روز منیرے کاں باندے، ہاں کیوں لاندھے؟ اکھ توں ہنج دا ساوݨ واندے، ہاں کیوں لاندھے؟ واہ۔ یاد پراݨا ویلا آندے، ہاں کیوں لاندھے؟ اور آخری۔ تمام دوستیں دی نظر کہ اے ٹھیک ہے، کھوٹے سکے ہیں کہیں کم دے نہیں، بیکار ہیسے۔ اے ٹھیک ہے، کھوٹے سکے ہیں کہیں کم دے نہیں، بیکار ہیسے۔ دنیا دے رونق میلے وچ سر درد تے مفت دا بھار ہیسے۔ کہیں اپݨے غیر کوں بھاندے نہیں، بدکار کنوں بدکار ہیسے۔ حالات نظر ہن اپݨی جا، پر یار دے مخلص یار ہیسے۔ واہ، واہ۔ یار دے مخلص یار۔